الا كنتو واجدين نبداو مباشره. غنبداو برجلينا على حسب لي هونش ديالنا، نرخيو الفوق ونرخيو الكتفين ونرخيو لي بغا، نطلعوا النفس ونهبطوه. هاد المره غنهبطوه غنخرجوه من الانف، كنطلعوه من الانف ونخرجوه من الانف. غنسبيري اكسبيري، نحاول نهز يدي الفوق ونبقى هنايا ونرخي الكتفين، نجمع بطن ونحاول نهز الطالون ديال الرجل اليسرى وندور هنا على اليمين ونرجع ونحط الطالون، نرجع للوسط، نفس، نهز الطالون droit وندور على اليسار، كندور بالليزيبول ونطلق يدي، نرجع للوسط ونحط عاوتاني الطالون ونهبط كتر. هنا نهز نفس ونخرجو نفس الشيء، ونحاول نزرب الحركه ونهبط. الجهه الاخرى نحاول ندور مزيان ونهز ونهبط كتر، نرخي الكتفين بجوج. هوب فوق تحت، نشوفي لي جونب الجهه الاخرى ونطلق هنا ونحل الصدر ونهز الفوق. اش غندير هنا؟ نهز جنو ونمشينا شويه، رجل الوراء كتكون متنيه والامام كتكون مسرحه. الجهه الاخرى نهز ونطلق هنا شوف لوفيرتور، نحاول نزرب الحركه، نجمع نفس ونخرج النفس دايما من الانف. شويه نحاول نجبد للوراء بالرجلين، نعاود جوج مرات. اكيليبر، نحطها لوراء ونسرح الرجل الاماميه. مره واحده اخرى، شويه ندفع للوراء لي فيس للوراء، نرجع للامام. هنا غنديرها دو بروفيل ونرخي ونتمشى بلونش، نهز الفوق نجي للامام نهبط لتحت، نطلع لفوق، نرخي الكتفين نزير البطن فوق، باسان بلافون، نجيب الرجل الاماميه للامام، نطلق الرجل الورانيه للوراء ونرجع هنا ونرخي، نحط يدينا تحت الركب ونجبد الظهر، نعاود نطلع هنا، كنحل للامام ونعاود نهبط لتحت. دائما كنجمع النفس في الانف ونخرجوا من الانف. هاد المره ممكن نتمشى ولا نطز. هوب سي رابيد، نطلع لفوق، نجبد كاع لي موسكل ديغيير ديال لاشين بوستيريور، نزيد الامام، نحط الركب ولا نخليهم مهزوزين، نجيب لو بوا القدام، ندفع ونحط صباع رجليا نشوف الفوق.
شي تيطون شي تيطون با، حط لي الطالون ولا نخليهم الرجلين شويه متنيين الا ما كانتش لا سوبليس. هكا كنكسبوا المرونه في الجسم ديالنا. هوب الرجل اللورانيه للامام، ندفع الطالون للورا. هنا لالينيومون من راسي حتى للطالون. نجيب الرجل هنا ونرخي لتحت ونرجع يدي تحت من الركاب وكنخدم النفس. كل موفمون كنخدم معاه لا ريسبيراسيون. نطلع للفوق. هنا كنحسوا بالليونه في الكولون فيرتيبرال، كنكسبوا المرونه والقوه ونرخي. نحاول نهبط تحت نتمشى، وهاد المره نبقى هنايا شان تيطون با. كندفع باليدين وكنخلي الكتفين كيشوفوا في الارض. شوف غادي ندير هنايا، نهز نثني رجل وحده ونثني رجل اخرى، كنليبيغي شي شويه لي جون ديالي ونكسب لا سوبليس. لا ريسبيراسيون لي بريزونت. فوالا ونجيب رجل الامام. دابا غنحاول نديرها هنا ونطلع لفوق. قلسوا على اللي درناه في لي شوفمون. كنحاول نهبط وندور ونطلع لفوق شويه عليكم. الجهه الاخرى تو دوسمون. كتشوفوا بان هاد لي موفمون كنديروهم بشويه. اونكور لتحت ندور ادوار. جو تير لي بغا نطلع لفوق. نجمع نفس نخرج النفس باش كيعاوني حتى العضلات ديالنا. فوق ونهبط لتحت. نحط الركبه ونحط نغمل لا جوب اون اريير. جوغ لي جينو ونحندي لي فيس فيغ لاريير ونجبد الظهر ديالي. هذا موفمون مزيان للظهر. سير خير. شوف غادي ندير دابا. كنجيب بحال الدوده، موفمون ديال الدوده. جو تير ونرجع هنا ونرجع للورا. كنجبد يدي مزيان ونرخي الراس. انكور كنتني لي كود ونحاول نطلع. ندير هذا البروفيل باش تشوفوني. سي لا اوب. نعاود مره واحده اخرى. نرخي الكتفين ونجي للامام. ما تنساوش لا ريسبيراسيون. نرخيو الكتفين ونتنيها اوب ونبقى هنايا ونعاود داك لي موفمون اللي درنا قبيله. نتني مره اليمنيه مره اليسريه. انسبيري اكسبيري. انسبير ونكسبير. ونجيب رجل اليسريه ونطلع. نهبط الركبه للورا الورانيه لتحت وندور بالكتفين باش كتعطي لي سباس ظهرك. نجمع نفس ونهبطو سوفلي اي تورني فوق. نجمعو البطن مزيان باش بروتيجي لو با دو دو. فوق لتحت ندور. بلوس ديسباس في لي بغا في لو دو اونتر الكتفين من الامام ومن الوراء. اي ديسوندي. هنا نحاول جو تير جو ريلاش. فوالا نهبط على البطن وقاعدين نحط هنا صباعي على برا ونجمع لي جامب نزير. سيري لي فيسيي سيري لو فونتر. اوكي كنحاول نطلع لو او لي زيبول ونطلق هنا لي بغا ليكستيريور ونشوف لتحت ونعاود نحطهم ونهبط لتحت. الي اون اكسيلير. فوق
على برا الأرض poitrine. Inspirez, expirez, inspirez, expirez. هنا كنحسوا بالخدمة ديال لي موسكل اللي في ظهرنا كامل. Et on descend. On monte, on ouvre, on serre, on pose et on descend la poitrine. Encore. Inspirez, expirez, allongez bien les bras. Inspirez là et expirez. Encore une fois. Montez, serrez les fessiers. Serrez le ventre. نشوف لتحت ما نشوفش لقدام. هنايا ونحاول نهبط. كنجبد يد وحده للامام ونقبض talon des flex. فوالا. إلا بغيتو نقبطوهم بجوج سينو بقى غير واحد. نشوف لتحت نحاول نهز الركب. شوفوني دو بروفيل. هنا نقبطوهم بجوج اي جو مونت. نشوف لتحت سينو غير رجيله وحده. هذا كنسميوه لا بوزيسيون ديال l'arc. Serrez. On serre encore plus. On rentre le ventre. Levez plus loin. Serrez entre les omoplates. Résistez. Soufflez. Inspirez. Levez encore plus. Et soufflez. Posez. Relâchez les jambes. Poussez avec les mains. Voilà. Très très bien. Là, on avance. Une jambe en avant. Tournez vers moi. نحط le coude على برا ديال الركبة الأمامية وندور. نحاول ندير تويست de la colonne vertébrale. نرخي الكتف. إلا بغيتو كتر نطلق يدي مزيان هنا. ندفع. Poussez le bassin en avant et ouvrez. Rentrez le ventre. Sentez le twist dans le dos. إلا بغيتو كتر نطلع هنا. سينو نبقى لتحت. اكسلون. بحال هكا باش نكسبوا المرونة والقوة في وقت واحد. رخيو لا ريسبيراسيون ديالكم. Concentrez-vous sur les mouvements, sur la synchronisation de la respiration et le mouvement. Et relâchez. Et on change. L'autre jambe. Un long pas en avant, poussez le bassin vers l'avant. Levez la poitrine. Fermez les mains. Allez, vers le fond. Là, on tourne. On ouvre. Si vous voulez plus, décollez du genou arrière. Voilà. Ouvrez plus votre cœur et votre corps. Et respirez profondément. جمعنا النفس وخرجوا مزيان. Voilà, نهبط هنايا. Excellent. Et je relâche. نحاول نجلس باش نبقاو. On change. نحسوا بالظهر هاد المرة. Levez la poitrine. On place la main. Et on pousse en haut. Regardez. Poussez. نحاول نشوف الفوق. إلا بغيتو كتر ممكن نحل la poitrine. Poussez avec la main, serrez les fessiers, rentrez le ventre et tirez plus loin. Descendez doucement et on change l'autre. On pousse avec les jambes, on pousse avec la main arrière. Levez. بحال غندير la roue. شوف vers le plafond. كنحل الصدر ديالي الفوق وكنطلع. نحس حتى البطن ديالي كيتجبد مزيان. Voilà. Descendez le bassin. Excellent. Venez vers moi. Regardez vers moi. Essayez d'ouvrir les jambes. Ouais. Là, on plie un petit peu. Tirez le bras droit. Tirez le bras gauche.
تيغي بلو لوان كوما كنحل الصدر كوما كنحس بالخدمه في الظهر لي موسكل ديال الظهر. انسبيري اكسبيري باش تكبر. الا بغيتو كتر حسيتو كتر ممكن تسرحوا لي جامب بجوج طون لي دو جامب. بغيت انا هاد الموسكل ديال لي جامب ديالكم يقيسوا الارض. كونتراكتي اي تيري. Descendez encore plus si vous voulez. Et regardez vers le plafond. Sinon, je reste là. ونرخي النفس ديالي ونرخي le haut du corps. هاد لا souplesse, faut gagner de la souplesse باش تعاونكم. نبدا هكذا. Le bras gauche. كنجبد هاد البلاصه هادي وكنجبد bien sûr l'intérieur des jambes. Et je tire. Les fesses un petit peu les hanches vers l'arrière. Descendez dans les jambes. إلا قدرتو ديروهم. Sinon, gardez les pliés, poussez plus loin. نهبط ونشوف شوية فوق في البلافون. Comme ça, on garde la souplesse. شوية بشوية. نرجع vers l'avant. نحاول ندير les fesses en arrière. Et je relâche un petit peu. إلا قدرت ما قدرتش نبقى هنايا. Sinon, je fais comme ça ونهبط. Hop, je descends. Relax. ممكن نجمع مزيان لي موسكل دي كويس نكونتراكتيو مزيان وندفع الارض لي موسكل التحتانيين اي جافونس الا قدرت نجي سينون جو ريست لا او لا شوازيسي فوتر نيفو جو ديسون نحاول نهبط مزيان جو شيرش لو سول مي ا شاك فوا كنزيد شويه بشويه كنطلع النفس ومني كنخوي كنحاول نمشي اكثر من يعني فو ديباسي ان تي بو grâce à une bonne expiration et je relâche la tête. Levez doucement. Relax les épaules. Fermez les jambes. Tout doucement. نرجع sur le dos. هكا باش نكسبوا المرونه. وقاعدين شد رجيله واحده لفوق نحط الراس نجرها عندي سا سي نيفو 1. الا بغيت نمشي جبد داك الرجل الاخرى. سينون جو تير نخليها شويه متنيه نجرها عندي شي شويه اون تير هاد لاغيير. بغيت هاد لا مان اوبوزي مع لا جومب نجيبها للامام ونحط هادي وندير فليكس بيون فليكس ونجيب شويه بحال اللي غنديها سور لو كوتي ولكن ا كونديسيون لا اونش تبقى في الارض. شوف شنو غادي ندير بهاد اليد هادي جو في سا اي جو تير باش نحس بها انكور بلوس. خليو الدار ديالكم في الارض خليو لي زيبول في الارض. فوالا et on change doucement. L'autre, نختار l'option اللي غادي توالمني. Je tire, pointe, relaxe les épaules et tirez vers vous la jambe. Allongez si vous pouvez et tirez la jambe. جمع نفس ونخوي من لابوش هاد المرة. Profondément. كل ما كنخوي كل ما كنرتاح. كنريح العضلات ديالي باش يعاونوني باش نخدم. نقبض هنا بيدي العكس ديال الرجل ديالي ونحط لامان ونحاول ندير فليكس. كنجيب صباع رجلي عندي ونحط الباسان ما كنهزوش كنخليه في الارض ونحاول نميل شويه لا جامب فيغ موا. كنحسو انكور بلوس ليتيرمون derrière la jambe et sur le côté bien sûr. Voilà. Relâchez, pliez et levez-vous. Revenez face. Regardez, allongez les deux jambes. نرخيهم. Et soufflez. نجيب هاد لا جامب لو بيي droit على برا ديال الركبه ديالكم. ونجيب هاد الركبه اليمنيه vers le côté gauche. ونحاول ندور هنايا
le côté droit. Il a brisé au ktar, je tire bien le bras derrière. Regardez, je tire derrière. خلي le bassin في الأرض et je tire. Relax. Tournez. Donc كلهم les mouvements ديال les assouplissements كنحتاجوهم جميع لو سبور. فوالا نحاول نحط هنايا الرجل ديالي وتني الرجل الاخرى، نحاول نطلع باش نقدر نجلس مزيان. جمع نفس، غلاش لي زيبول. هنا غنحسو بها في المسكل ديال لي فيسيف لي هانش، ونهبط شويه لتحت اي جو غلاش. هاد الودينات ريلاكس. جمع البطن مزيان، ندفع مزيان رجلي في الارض ونحس بالخدمه. الا ما قدرش نخلي رجلي وحده مسرحه ماشي مشكل، ولا نبقى هنايا. فوالا خيو النفس ديالكم واستفدوا من الحصه. Je change, diaphragme. Regardez, mélange, le talon à l'extérieur, redressez votre colonne, puis poitrine fière. نجيب هاد لو جينو عندي هنا، كل ما كنجيب لو جينو كل ما كنخرج لا بواترين. Tournez sur le côté, regardez vers l'arrière. نحاول utiliser le bras باش تعطيني l'espace، باش تعطيني plus d'amplitude. Attention les épaules دايما نحاول نرخيهم لتحت وللورا. Écoutez votre corps, suivez votre corps. Là on plie l'autre. نحاول نطلع شوية ونهبط. Voilà. Poussez la poitrine en haut. Inspirez, descendez, expirez. Relâchez tout. Relax. Profitez du moment présent. Cherchez le calme dans votre corps, dans votre esprit. Sentez l'ancrage dans vos jambes. Voilà. Là, on plie les deux. On pousse. On relâche tout en bas. On ramène les bras dans le dos et on tire. Si vous n'êtes pas souple, essayez de tirer vers l'arrière. Sinon, allez-y, cherchez plus en bas. À condition, on rentre bien le ventre. Relâchez la tête, relâchez les épaules. Poussez le bassin vers le plafond. Allez, relâchez les bras, ونرجعوا تحت من les genoux. Extension de dos. عقلتوا على اللي درنا في l'échauffement, le mouvement. نساليو به. On inspire. On monte le genou. On expire. C'est des mouvements de tai chi. On accélère. حيت عرفتوا هاد لي موفمون اللي درناهم في الاولين كنرخيو الدات ديالنا. Inspirez. Expirez. Encore. Et on pousse. Encore 3 fois. Plus loin vers l'arrière, plus loin vers le bas. باش متبعين معايا. Juste relâchez-vous. خليو الداس ديالكم هي اللي تديكم. Montez. Libérez. نهز لو جونو ونحط يدينا غنسالي بليكيليبر.
relax. Voilà. غندور هنا غندير بحال الموفمون اللي كنديرو في لاجيم. تيري لي بras. On tire plus loin. Twistez. Levez le talon, descendez. Je cherche l'équilibre, levez le talon, descendez. En haut, en bas. Et on relâche. Pour l'autre, sinon je garde les pointes au sol. Levez, allongez, je le twist, relax. Fixez un point pour rester en équilibre. Poussez dans le sol avec le talon gauche. Essayez de tirer vers le plafond. Mobilisez la cheville. Hop, vers le bas. Tire, amplitude. Bas. Inspire, expire. Encore 2. La dernière. Stop. Relâchez. Inspirez. Expirez. On déroule. On inspire. On expire. On revient encore en équilibre. Et c'est fini après. Regardez, montez. Poussez en arrière. Équilibre. Et levez. Derrière. Et en haut. L'appui à la jambe. Allez hop, derrière. Chef de profil. Je me mets de profil. Je tire. Et je remonte. Loin. Ça s'appelle le guerrier numéro 3. Encore une fois. Et on relâche. L'autre jambe. Levez. Balancez. Levez. حاول نتفا مزيان برجلي. نزير le ventre ديالي. Je fixe un point pour rester en équilibre. Activez le muscle de la cheville. Gardez une bonne stabilité la cheville, le genou. Et hop. Là je serre et je pousse. Si vous voulez aller plus loin. Encore. راسو حدا. Tire. Stop et relâchez. On roule les épaules. On inspire. On ouvre. On relâche. Encore inspirez. Serrez entre les omoplates. Ouvrez, poussez vers l'extérieur. Serrez les fesses. Descendez les côtes. Serrez entre les omoplates. Et relâchez. On fait ça. On utilise. On décolle les talons. On ouvre. On chie derrière. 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 Planche. La position. Encore. Décoller. Gardez le talon décollé. Descendez. Doucement. Gardez le talon décollé. Décollez. Relâchez, posez les talons et montez. Les épaules en arrière. On tire, on libère le bras. On relâche. On inspire là. On relâche. Regardez, je casse le bras. Et je sens encore plus, mais cette fois, tournez la poitrine vers le plafond. Là, on serre les fesses. Regardez vers vous. Relâchez le bras. Ouvrez. N'arrêtez le mouvement. Allonge. Levez les talons. Cette fois, descendez les bras. On descend, regardez, on pousse encore vers l'avant. Regardez au plafond. Tirez.
posez, fermez, relâchez, on reste là. On inspire avec le nez, on relâche les épaules, expirez avec la bouche. Encore inspirez, serrez les omoplates, expirez avec la bouche et rentrez bien les ventres. Et serrez entre les jambes. Encore inspirez. Et expirez. On relâche les bras. On relâche les épaules. Relâchez tout, les tensions. Merci. Merci tout le monde. J'espère ان هذه الحصه هذه نفعتكم وانكم تبعتوا معايا من الاول حتى الاخر. هاد لي موفمون كيما شفتوهم دي موفمون اللي كنحسوا بهم سي با دي موفمون رابيد مي دي موفمون افيك كونترول اللي فيهم لا سوبليس بيان سور فيهم القوه او ميم طون كنحاولوا نرتاحوا من التوتر اللي تكون في لا جورني. وليداتنا اللي تيقراو كيحاولوا يديروا هاد لي موفمون باش يرتاحوا باش يعاودوا يجددوا النشاط ديالهم. وكنتمنى انكم استفدتوا معايا هذه الحصه وان شاء الله الحلقه المقبله.